ڇا ٿيو؟ بچاء ته ٿي ويو نه؟ بچاء ڪنڊن ۾ ڦاسائي ڇڏيو اٿو. جاگيراڻي ڇا ٿيو وا؟ هي ڪنڊا ڇا ڪندا؟ عرشن تي ٺهيا جوڙا. واھ بس هاڻي ڪنڊن تي به هلڻو پوندو عشق ۾ پٿرن تي به هلڻو پوندو ڪم ڪرڻو پوندو پنڌ اسان جو جاري آ ۽ اسان جي باقاعده باقاعده سرگرمي هيء جيڪا آهي نه سا اها سوشل ميڊيا تي جڏهن ويندي ته ان کان پوء سرپرائيز هڪڙو پوء ٿوري دير کان پوء ڏينداسين معنيٰ ڪجهه ڏينهن کان پوء. ڪجهه ڏينهن کان پوء صحيح آ ٺيڪ آ. وٺي الائي ڪاڏي آيو آهيان خبر ئي ناهي. بابا هي توهان کي ٿوري محنت ڪرڻي پوندي پر لوڪيشن ڪمال آ لوڪيشن ڪمال آ. ابا هي جڏهن غلط ٿيو اهو موبائل تي ڀلا بزي آ. اصل ۾ سڀني کي ٻڌائي ٿو ته هي الائي ڪهڙي مخلوق هتي لٿي آ. تو ته وري شعر ٺاهي ڇڏيو ڀائو. سر اصل ۾ ڇا آهي هتي ٿورو ڀؤ به ڪجو اڳيون شينهن به ايندا اٿو گدڙ به ايندا اٿو هي ريگستان آ وڏو. راجا تون ته ٽينشن ۾ نه آهين نه. نو سر ڪيا بات. اوڪي. اوڪي او يا. ناظرين اسان هي ڪراچي جي ان لوڪيشن تي آيا آهيون جنهن لوڪيشن کي ڏسڻ کان پوء ڪير به ايندو ته هن جي عڪسبندي ضرور ڪندو ۽ هي ڏسو هي اسان جي ٽيم آهي ڊي او پي راجا هي ته اسان جو the and ماڻهو آ هي اسان جا ماڊل آهن ٻئي ان گاني ۾ گانو ارشاد جاگيراڻي جي آواز ۾ آهي هيو پيار وڏو پر هي هن ۾ پيار ته ڪن ٿا پر هڪ ٻئي کي ڌڪ به هڻن ٿا مونکي لڳي ٿو ڇا وڇوڙو ٿو ٿي وڃي گاني ۾ جدائي وڏي اٿس. توهان ٻڌايو هن ايڪٽنگ ڪيئن ڪئي آ؟ اسان کي هن جي ايڪٽنگ به ڏاڍي وڻي. ڪنهن جي؟ هن جي. هن جي ۽ پنهنجي نه وڻي معنيٰ. پنهنجي به سٺي هئي. پوء هي توهان جي آئس ۾ ڇا اکين ۾ ڇا پيل آ؟ لينس وڌل آهي. سوچي ڇو ٿي ايترو مائي؟ معنيٰ گانو توهان کي پسند آ؟ ها زبردست. سٺو ٿيو آ؟ لوڪيشن توهان کي ڪيئن لڳي؟ ڏاڍي وڻي. هتان جي مٿان ڏسو زبردست قسم جا هي وڻ آهن. هي ناظرين ڏسندا هوندا ته هي ڪهڙي لوڪيشن آ ۽ هي ڪراچي ۾ هڪڙي اهڙي جاء تي لوڪيشن آهي آهي ڏاڍو تمام پري هتي اچڻ جي لاء تمام گهڻا ڪنڊا لتاڙڻا پوندا آهن عبدالغفار ڊي او پي کي خبر هوندي. گاڏيون ته پنچر ٿيون. ادا ڪيئن گاڏيون گهڻيون گهڻا دفعا پنچر ٿي؟ گاڏي سر ٽي دفعا پنچر ٿي چڪي آ. ٽي دفعا پنچر ٿي آ. ماڻهو چار پنج چڪر. ماڻهو. چار پنج چڪر. ماني ته کاڌي اٿو نه توهان کي برگر کاراياسين ڪي ايف سي مان ميڪڊونلڊ ڇو ڪجهه به نه. ايترو هي واحد مائي آهي نه ايترو کاڌو آهي ايترو کاڌو آهي يار 900 جا ٻه برگر کاڌا اٿس اڃا به چئي ٿي ڪجهه به نه کاڌو آهي. صبح کان وٺي ناشتو نه ڪري آئي آهيان. سر ماشاءالله ايترو کاڌي ۽ برگر ڏسڻ اچي ايتري موٽي ٿي وئي. يار هاڻي ڳالهه ٻڌ. جي سر. ٻه ٻڪريون ٻير تي چڙهي ويون اهو چئي ڏيکار. ٻه ٻڪريون ٻير تي چڙهي ويون ٻه ٻڪريون ٻير تي چڙهي ويون. توهان ته چئو ٿا ٻه ٻڪريون ٻير تي چڙهي ويون هي ادو چوندو. ٻه ٻڪريون ٻير تي چڙهي ويون. اهي بريڪ وچ ۾ ڇو ٿو هڻي ٻير تي به چڙهن پهاڙ تي به چڙهن. هڪ لفظ اچي هي جو لفظ اچي ئي نٿو مان کي. ٽو ٽو وارو ٻه وارو ٻه. سر ٻڌايو ٿو نه. ٻه وارو. توهان پاڻ ٻڌايو. ٻه ٻٻر ٻٻر ۾ ٻير. تڪڙ ۾ چئو. ٻٻر ۾ ٻير. ان کي ڌڪ ڇو ٿو هڻي هن کي ڇو ٿو ماري. ٻٻر ڌڪ ان کي ٿو هڻي. نٿو اچي نه. سائين راجا تنيو سان توهان کي وري ڪانٽيڪٽ ڪرڻو پوندو نيڪسٽ سانگ جي لاء ٺيڪ آ نه هي راجا تنيو سمجهو توهان جو ڊائريڪٽر به آهي ته ڪاسٽنگ به اهي ڪندو آ ڏاڍو مزو آيو تمام گهڻو مزو آيو هن گاني ۾ ڏاڍو سهڻو گانو ويو جي حساب سان شوٽ ٿيو آ ڏينهن گذري ويو خبر نه پئي نوان ماڊل هئا ڏاڍي سٺي پرفارم ڪئي اٿئون هنن هي محنت ڪندا الله ڪندو هن ڪامياب ويندا ڏاڍو دل سان هنن ڪم ڪيو آ ڪنڊا لتاڙيا آهن هنن وڏي محنت ڪئي آ بک تي اڃ تي اسان سان گڏ رهيا آهن هنن اڃا تائين واقعي ماني نه کاڌي آ اهو برگر وغيره ڪوڙ آ هاڻي وڃي مان ٻاهر کارائيندومان 30 رپيا وارو هن کي 30 رپيا وارو هن کي. 60 وارو کائيندو. ٽائپوٽ. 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 جاگيراڻي ويو توري هوڏي ڪنڊ وتي ها. وري هتي ٽڪ ٽاڪ ٿو ٺهي ها. وڏي ها. جنن سان گڏ ٽڪ ٽاڪ ٺاهي. اسان راجا ڀائي جي ڀائي. ايڪٽنگ ڪيئن لڳي توهان کي؟ ماشاءالله زبردست. تان پنهنجو پهريون تعارف ته ڪرايو، آيو ڪير؟ مان معراج راجپوت. ها اچها. مان مهڪ ميمڻ. يار ان انڊين آرٽسٽ جي تون ڪاپي ڪندو آهين آواز ۾ ڪهڙو آرٽسٽ آهي ڇا نالو اٿس؟ سر ددو لالواڻي جو نالو سر اميتاڀ بچن جو. ها. مائو با ما سا بي بي سا سا جو مارتا هي وو غريب اس کو مار سکتا هو مائو يه ڪيا هي ظلم هي غريب لوگ کو ڪوئي ظلم نهي هو سکتا هم غريب کو بهت مار رهي هي بابا. اچو مهاراجا. ڪيا بات هي بوس زبردست هلو. اچو. ابا خيال ڪجو هاڻي ڪري پئو ته اسان کي نه چئجو. اسان کي ڇو چوندو؟ جاگيراڻي خون معاف. يار قسم سان مان هي شارٽ هتو ٺاهي ٺاهي ٿو ڇڏيان ۽ ويوئرس کي ٻڌايان ٿو هي شارٽ ڪيئن آ. ادا ڳالهه اها آهي ته اسان پنهنجو دفاع ڪيون ٿا تان رڳو پويون ڌڪو نه ڏجو اسان اهڙي جڳهه. هيس راجا ابا راجا هيڏانهن اچ هي ڏس هي ڏس هن کي اسٽاپ ڪندي ٿي ويندو سيو هي ڏس. اڇا يار مان توکي يار ڇو ٿو وساريان ابا هي اسان جو ڊي او پي ڏاڍي محنت پيو ڪري مان موبائل جو ڊي او پي آ هي ڪيمرا جو ڊي او پي آ ابا هي ڏس شارٽ ڏس انگلش آ ها سر ڪيمرا ته صحيح. ڪيو. بس هتي بيهه جا فوڪس بيهه جا. لڳي وئي ڪا نظر لڳو وارو هيو پر لڳي وئي ڪا نظر ڪيو زماني جو گوڙ ٽٽي منهنجو ويو جوڙ ڪيو زماني جو گوڙ ٽٽي منهنجو ويو جوڙ وڏو پيار هو ويو جوڙ ڪيو زماني جو گوڙ ٽٽي منهنجو ويو جوڙ. هلو ادا. وڏو پيار هيو پر وڏو پيار هيو پر لڳي وئي ڪا نظر وڏو پيار هيو پر لڳي وئي ڪا نظر ڪيو زماني جو گوڙ ٽٽي منهنجو ويو جوڙ ڪيو زماني جو گوڙ ٽٽي منهنجو ويو جوڙ وڏو پيار هيو پر لڳي وئي ڪا نظر وڏو پيار هيو پر لڳي وئي. عمران ڊائريڪٽر ڪيئن ٿو لڳي توهان کي؟ عمران ڊائريڪٽر کي ته خبر پوء ڏيندم جنهن مهل هوٽل ۾ هلون. اڇا توهان کي لڳي ٿو ماني نه کارائي اٿئي. مان صبح جو ناشتو نه ڪري آئي آهيان چڪر ۾. اچو اٿي بيهو ٻئي هٿ ۾ بيهو.